ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. مېنىڭ ئىسمىم مۇھەممەد ئەلى ئابباس. تۇغۇلغان يۇرتۇم قەشقەر شەھەر، قوغان يېزا، 8-كەنت، 7-مەھەللە. مەن 2000-يىلى ئۈرۈمچىگە كۆچۈپ كەلدىم. كەسپىم يەككە تىجارەتچى. مەن ئەڭ ئاخىرقى قېتىم 2017-يىلى 3-ئاينىڭ 28-كۈنى تۈركىيەگە كەلگەندىن بېرى تۈركىيەدە ياشاۋاتىمەن. تۆۋەندە ۋەتەندە لاگېرغا ياكى تۈرمىگە سولانغان تۇغقانلىرىم ھەققىدە گۇۋاھلىق بېرىمەن. بۇ ئوغلۇم مۇھەممەد سالىھ، مۇھەممەد ئەلى بولىدۇ. ئوغلۇم 1995-يىل 9-ئاينىڭ 14-كۈنى تۇغۇلغان. ئادرېسى ئۈرۈمچى شەھەر، تەڭرىتاغ رايونى، غەربىي ساي، يەنى شىخابا، ئالدى كوچا، 331-نومۇر، 3-بىنا، 1-ئىشىك، 201-ئۆي. ئوغلۇم مۇھەممەد سالىھ 2013-يىلى 1-ئايدا مىسىرغا ئوقۇشقا بېرىپ، ئەزھەر ئۇنىۋېرسىتېتىغا ئوقۇشقا كىرگەن. 2016-يىلى تۈركىيەگە كېلىپ، بىر مەزگىل ئوقۇغاندىن كېيىن، 2017-يىل 1-ئايدا تەتىل ئۈچۈن ۋەتەنگە قايتقان. 3-ئاينىڭ 29-كۈنى تۇتۇپ كېتىلگەن بولۇپ، 7 يىللىق كېسىلگەنلىك خەۋىرىنى ئاڭلىدۇق. ئىككىنچىسى، ئىنىم ئوسمانجان ئابباس. تۇغۇلغان ۋاقتى 1981-يىلى 6-ئاي. ئادرېس قەشقەر شەھەر، قوغا يېزا، 8-كەنت، 7-مەھەللە. ئىنىم ئوسمانجان ئابباس 2017-يىلى 3-ئايدا سەۋەبسىز قولغا ئېلىنىپ، 5 يىللىق كېسىلگەن. ئۈچىنچى، غوجا ئەمەت ئوسمان. تۇغۇلغان ۋاقتى 1949-يىلى 5-ئاي. ئادرېسى قەشقەر شەھىرى، قوغان يېزا، 8-كەنت، 4-مەھەللە. بۇ كىشى مېنىڭ ھەدەمنىڭ يولدىشى بولۇپ، كەسپى دېھقان. 2017-يىلى 3-ئايدا قولغا ئېلىنىپ، مەسچىتتە جامائەت بىلەن ناماز ئوقۇغان سەۋەبلىك 12 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىق خەۋىرىنى ئاڭلىدۇق. تۆتىنچىسى، تۇرسۇنجان غوجا ئەمەت. تۇغۇلغان ۋاقتى 1980-يىلى 9-ئاي. ئادرېسى قەشقەر شەھىرى، قوغان يېزا، 8-كەنت، 4-مەھەللە. تۇرسۇنجان مېنىڭ ھەدەمنىڭ چوڭ ئوغلى بولۇپ، كەسپى ماشىنا رېمونت ئۇستىسى. ئۇ 2017-يىلى 5-ئايدا قولغا ئېلىنىپ، 8 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىق خەۋىرىنى ئاڭلىدۇق. بەشىنچى كىشى ئابباس غوجا ئەمەت، تۇغۇلغان ۋاقتى 1989-يىلى 6-ئاي. ئادرېسى قەشقەر شەھىرى، قوغان يېزا، 8-كەنت، 4-مەھەللە. بۇ مېنىڭ ھەدەمنىڭ كىچىك ئوغلى بولۇپ، كەسپى تىجارەتچى. 2018-يىلى 4-ئايدا قولغا ئېلىنغان بولۇپ، 7 يىللىق كېسىلگەنلىك خەۋىرىنى ئاڭلىدۇق.